د بلبلانو بچغار وی زبنیم دا چمن بز پخپل لاس جوړ کړم بل سړې به مالیار وی زبنیم یا ګور حسی کردگار دے رب زما او چی صاحب دا کل اختیار دے رب زما ہم گئی بزرگواران چی سو کی وائی تر ہما بزرگوار دے رب زمان نئے حس حجت بچا باندی موقف دے ندہ چا منت بار دے رب زمان یل نیستے تہستے صورت پیدا کرو ہسے رنگ پروردگار دے رب زمان ہم سانع دے دا جملہ مصنوعاتو ہم سامع دے ہر گفتار دے رب زمان چیہ چری نمسل نمسال شتا دہ غوت روتار دے رب زمان خوندہ چی نان بیو صفو دے داندہ دہر اسرار دے رب زمان ظاہر دی کباتن دی کما بیندی یک ظاہر دی کباتن دی کما بیندی لہمو خبردار دے رب زمان کپیدا کپوشیدہ دیکھاو ست دے پہما وقفدار دے رب زمان یا شرک نہ لری پخ پلی بادشاہ ہے کی یا شرک نہ لری پخ پلی بادشاہ ہے کی بے شرکا شہریار دے رب زمان حجت نہ لری دہچاؤ یا رہتا حجت نہ لری دہچاؤ یا رہتا لہو سرچ یار دے رب زمان پلکور کے ہم کنار دے رب زمان یا پلکور کے ہم کنار دے رب زمان نو براحت کی خبہر سڑے دیار شی یار غدے سختا کی پکار شی یا ٹولخ پلوان ترین تاوی گیچی امر وی او چی غریب شی ہر سڑے ترین بیزار شی نو حقیقی مینا غدا اے رحمانا یا رحمانا چی مزار سرد جوڑ مزار دیار شی ستاسو دا ٹول توجہ غوارم دا حضر جی توجہ غوارم دا شیر دا پارا
حضرت جی مبارک توجہ غواړم جی شیر د پاره چی استاد صبح سره سبحان الله ماشاءالله په بلند آواز او سمرا چی سلسلی دی چی سمرا سلسلی دی دا پتو لکی آلا دا یا نقش بند شازلی سلسلہ دا محمد رسول اللہ دا محمد رسول اللہ دا محمد رسول اللہ دا سبحان اللہ چی سمرا سلسلی دی دا پٹولو کی آلا دا او نقش بند شازلی سلسلہ دا محمد رسول اللہ دا دا محمد رسول اللہ دا دا محمد رسول اللہ دا نقش بند شازلی سلسلہ دا محمد رسول اللہ دا دا محمد رسول اللہ دا کلام اختتام در رحمان بابا پدی شیر چے در رحمان وینا بحل در پیاد شی در رحمان وینا بحل در پیاد شی چھ دیو دیوال تم خبل تشاشی